قال يا سائل عن الحال وش دي ذكرك بي، يا سائل عن الحال وش دي ذكرك بي، قد كنت بالنسيان لك زينة، قد كنت بالنسيان لك زينة، لا ولن أتغير ولو غبت أعوامي. أنا للوعد، أنا للوعد ساير وساير على النية، أنا والله ما يوم كنت معاكم أناني، ومن صحبتكم تعبت وإيش الفائدة، جروح وأحزان وقهر وسببتم لي أحزاني. أنويت بالصفا يوم النوايا كانت خبيثة، أنويت بالصفا يوم النوايا كانت خبيثة، ووفيت لكم يوم الوفاء ما جالي، لكم وجهين وكل حين وجوه ثانية، طيب معاكم ليش استغلوا طيبتي، طيب معاكم ليش استغلوا طيبتي، القلب يشكي منكم ويش أنا أجاوبه، ما لي حيل أتحمل كل أحزاني. البعد أريح للكل وكلا على حاله، صح البعد مؤلم لكن ما بش حل ثاني، صح البعد مؤلم لكن ما بش حل ثاني، اللي يروح يروح درب السلامة، واللي يغلينا مكانه بالقلب ومعزه عندي، ومن سد بابه الوقت أكيد بايجيبه. باب الهوى، باب الهوى والمحبة شي ثاني، والكاس ما يرجع كما كان بعد كسره، والكاس ما يرجع كما كان بعد كسره، والقلب لو انكسر ما له من يداوي. أنويت بالصفا يوم النوايا كانت خبيثة، أنويت بالصفا يوم النوايا كانت خبيثة، ووفيت لكم يوم الوفاء ما جالي، ومن راح عنا الله مع درب السلامة. سلام.